ہݨ تہاݙے سامݨے ذاکر اہل بیت جناب طاہر عباس بروکھا صاحب او خطاب فرمیسن۔ انہاں توں بعد ذاکر اہل بیت سرمست علی آپ خانیوال او خطاب فرمیسن۔ ایویں ترتیب دے نال ذاکرین صاحب آندے رہسن تے خطاب فرمیندے رہسن۔ ہک بآواز بلند صلوات پڑھو جی۔ رحم الله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. اللهم إني أسألك بحق محمد وآل محمد، وأن تصلي على محمد وآل محمد، وأن تنجني من هذا الغم. يا سيدي يا مولاي، يا فاطمة أغيثيني، يا موسى بن جعفر، يا باب الحوائج، يا صاحب الزمان، أدركني، أدركني، أدركني في سبيل الله. رب صل على محمد وآل محمد. صلوات بلند آواز نال۔ اپݨے اپݨے مرحومین کوں ذہن وچ رکھ کے بلندی درجات واسطے اچی صلوات۔ حجت خدا دی آمد و سلامتی واسطے بلند صلوات۔ جیویں جیویں وارثان قرآن دی ذات تے صلوات پڑھݨ دا حق ہے، مل کے بلند صلوات۔ نعرہ تکبیر۔ خالق اکبر دا نام بلند ہے، ابتدائے مجلس ہے۔ کوشش کرو بآواز بلند نال چاؤ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ ہتھ بلند کر کے ٻولو، حیدری۔ حسینیت، یزیدیت، آل محمد دے دشمن تے لعنت، سیدہ دے دشمن تے لعنت، سیدہ زہرا سلام اللہ علیہا دی عصمت تے مل کے اچی صلوات۔ اجازت ہے، مجلس پاک دا آغاز کروں۔ سلام جذبت کوں، ابتدائے مجلس ہے، یقیناً ہر بندہ توجہ چاہے ٻیٹھے۔ تے میرا دل ہے ابتدائے مجلس ہے، میں ہک سطر قرآن دی تلاوت کراں۔ جیں بندے دا دل ہے جو میں مجلس ابتدا قرآن دیاں ݙو سطراں توں کراں، او بندہ جتنی دل وچ قرآن دی محبت ہے، اتنی اچی صلوات پڑھے۔ جزاک اللہ، ماشاءاللہ۔ میرا خیال ہے جو پچھلا قرآن شامل کر کے ولا وی تکلیف کرو، بلند صلوات پڑھو۔ ماشاءاللہ، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ هل أتى على الإنسان حين من الدهر لم يكن شيئا مذكورا. الاسیرہ صلوات۔ یعقوب وی بے شک ٻہوں رویا۔ میں آکھیا یعقوب وی بے شک ٻہوں رویا۔ مٹی تے ٻہہ کے رووݨ والے عزادار۔ اڄ مسلمان آہدن جو شیعہ روندن آل محمد دے ݙکھاں تے۔ میں آہداں توں کر سوال، روندے ہن، مر کیوں نہیں ویندے؟ جیندے دل وچ آل محمد دے ݙکھاں دا درد ہوسی نا، او بندے دی ہائے بے بس تھیسی دل ستر۔ ماتمی ہو، قدیمی عزادار ٻیٹھے۔ جݙاں آل محمد دے ݙکھاں دے رووݨ دا ذکر آوے، مسلمان کلمہ پڑھݨ والا آہدے جو دنیا تے ہر معصوم رنے۔ جݙاں حسین دے رووݨ دا ذکر آوے تاں مسلمان آہدن یعقوب یوسف دے غم وچ اتنا رنے جو اکھاں دا رنگ بدل ڳیا۔ جیڑھا مسلمان آہدے یعقوب رنے، آ سر چا، مجلس حسین ہے، سپیکر تے کھڑ کے میں تیکوں ݙساں حسین دے رووݨ تے یعقوب دے رووݨ وچ فرق کیڑھے۔ سر چا ݙیکھ میݙے پاسے، میں آہداں یعقوب وی بے شک ٻہوں رویا۔ سیدا تیݙا ماتم قبول فرماوے۔ فرق کیڑھے؟ تے اوکوں رت دا نیر نہیں آیا۔ واہ بھئی واہ، سیدا تیݙی ہائے قبول فرماوے۔ میں نوکر ہاں، لکھ دفعہ آہداں، میں ہر عزادار دا نوکر ہاں۔ ماتمی عزادار، ولا پیا پڑھداں، یعقوب وی بے شک ٻہوں رویا، تے اوکوں رت دا نیر نہیں آیا۔ او ماتمی عزادارو، یعقوب دے امتیاں، رب دی سونہہ اوندی دھی دو ہتھ نہیں۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، ماتم کر کر مطلب وچ ماتم جائز ہے۔ سیدا تیݙا ماتم قبول فرماوے۔ یعقوب دے امتیاں، رب دی سونہہ اوندی دھی دو ہتھ نہیں۔ تے روندے کیڑھی ڳل؟ میں نوکر چاچا، لکھ دفعہ آہداں، میں نوکر، میں لکھ دفعہ آہداں۔ یعقوب دے امتیاں، رب دی سونہہ اوندی دھی دو ہتھ نہیں چایا۔ اے شیعہ 1400 سال توں مٹیاں تے ٻہہ کے روندن تے فرق کیڑھے؟ ماتمی او، یعقوب دے رووݨ تے آل محمد دے رووݨ وچ کیڑھا فرق ہے؟ یعقوب جو رنے بے خوف رنے، اوندے سامݨے کہیں تے نہیں بیت الحزن جلایا۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ میں نوکر ہاں، میں لکھ دفعہ آہداں، ماتمی عزادار دا نوکر ہاں۔ سیدا تیݙی ہائے قبول فرماوے۔ بے خوف رنے، اوندے سامݨے کہیں تے نہیں بیت الحزن جلایا۔ رووݨے تاں اڳلی سطر تے توجہ کرے، تے اوندے پتر کوں دین دی اجرت وچ نہیں وزنی طوق پوایا۔ اللہ تعالیٰ۔ اما بعد، بسم اللہ الرحمن الرحیم۔ زینوا مجالسکم بذکر علی ابن ابی طالب صلوات۔ انج نہیں بھئی جیویں صلوات پڑھݨ دا ابتدائے مجلس حق ہے، اونویں بلند صلوات پڑھو۔ ابتدا ہے، میرا دل چاہندا جو مجلس میں پوری سݨاواں۔ تہاݙا ہے پوری مجلس سݨݨ دا پروگرام؟ اگر تساں میرے نال ٻولیسو تو یقیناً سارا ݙینہہ ہر ذاکر کوں پڑھدے لطف آسی۔ ابتدائے مجلس ہے، فریش ماحول ہے، ہݨ گھروں آندے پئے وے، اگر تساں فجر نال چپ کر ڳئے، اللہ ڄاݨے سارا ݙینہہ ذاکر نال کیا بݨسی۔ میرا دل چاہندے مجلس میں تہاکوں یادگار سݨاواں جو اڄ سارا ݙینہہ ذاکر میرے حق کی دعا کریندے رہون۔ ہݨ جیڑھا جیڑھا بندہ چاہندا ہے جو اڄ سارا ݙینہہ ذاکر تہاݙے میرے ݙوہاں دے حق وچ دعا کریندا رہوے، او بندہ ݙوہیں ہتھ بلند کر کے ٻولے، حیدری۔ کمال ہے بھائی، مجلس جنت۔ اچھا چاچا، ابتدائے مجلس ہے تے ݙو علماں دے درمیان ممبر لڳا ہوئے۔ ایویں ہے نا؟ میݙا دل ہے اڄ تہاݙا ذہن بالکل فریش ہے جو ہݨ پئے آندے وے۔ تے ݙو علماں دے درمیان ہے منبر۔ اڄ مجلس دے فضائل دا آغاز ہی میں علماں آل عباس توں کراں۔ ہے ارادہ مجلس دا، ہے پروگرام۔ جئیں جئیں بندے دے گھر تے جناب عباس دا علم لڳا ہے، جیڑھا بندہ 14 کوں ہر وقت حاضر ناظر سمجھیندے، او بندہ توجہ میرے پاسے کرے، یقیناً مجلس دا لطف آسی۔ جتنا تساں سݨسو میں اتنا پڑھساں، جتنا تساں تھک پوسو میں اتنا ہی بس کر ݙیساں۔ ہے پروگرام میں شروع کر ݙیوں۔ ہن جناب دا ذہن حاضر۔ پہلا لفظ، ایں لفظ وچ میں ݙیکھساں کتنے دیر میں پڑھݨے تے کتنے بندے توجہ وچ ٻیٹھن، کتنے بندے غیر حاضر ہن۔ امیر شام اور حضرت علی علیہ السلام دے درمیان تقریباً 70 یا 72 جنگ تھئی۔ سلام ہے جی، اللہ تہاݙے تے راضی ہو۔ 70 یا 72 جنگ تھئی۔ انہاں جنگاں دے وچوں ہک جنگ ہے جیندا ناں ہے جنگ صفین۔ میں فضائل تہاݙے مزاج دا شروع کر چھوڑیا۔ ہݨ تہاݙی مرضی ہے، زمین ول ونڄو یا میرا ساتھ ݙیو۔ اللہ اکبر۔ 70 یا 72 جنگ دے وچ ہک جنگ ہے جیندا ناں ہے جنگ صفین۔ جݙاں صفین دا میدان لڳ ڳیا، یکم ربیع الاول۔ اچھا، کجھ بندے ایویں حیران تھی ڳئے، غضنفر، جیویں میں ربیع الاول دی جا تے ماہ رمضان دا ناں چایا ہووے۔ آندا پئے ماہ رمضان، اڳوں رجب، شعبان تے ماہ رمضان ہی آ ڳئے۔ اچھا، یا بندے ایں ڳالھ حیران تھئے، ماہ رمضان بھل کے آکھݨ یا میں ربیع الاول دا ناں چایا تاں کناں بندہ سمجھے بھئی شاید نعت پڑھو ہے۔ یکم ربیع الاول صفین دا میدان، میدان جنگ لڳ ڳیا۔ جناب امیر کائنات علیہ السلام دا سپہ سالار ہئی جناب مالک اشتر۔ جنہاں بنداں کوں میرے لفظاں نال سفر کرݨ دا ݙا آندا ہے، سر چاون ٻیٹھے میرے پاسے۔ کیا بات ہے جی، میں راضی ہاں۔ امیر شام دا سپہ سالار ہئی مارد شامی۔ انہاں ݙو لفظاں کوں ذہن وچ جا ݙیویں۔ مارد شامی، جݙاں یکم ربیع الاول صفین دا میدان لڳے، مالک اشتر دو پیغام بھجوائے مارد شامی۔ مارد آہدے ونڄ علی کوں پیغام ݙے آ، اوکوں آکھ مارد شامی پیا آہدے پچھاں 70 یا 71 جنگ جیڑھی تھئی ہے، انہاں جنگاں دے وچ توں تے اساں لڑیندے رہے ہیں پرائیاں ماواں دے پتر۔ اڄ میں مارد دا دل ہے، توں اپݨے پتر میدان وچ بھیج، میں اپݨے پتر میدان وچ بھیجداں، میں ݙیہداں ایں 70 تے کیڑھا بندہ جیندا ٻیٹھے، ساہ گھندا ٻیٹھے تے زمین ول ویسی۔ جݙاں مارد شامی نے آ کے پیغام ݙتے، شیعہ سنی صاحبان، علی بادشاہ پیغام سݨݨ دی دیر ہئی، اہل تشیع دے پہلے امام، اہل سنت دے چوتھے خلیفے دے چہرے دا کائنات دیاں خوشیاں طواف کیتا۔ ایندے پاسے ݙیکھ کے پئے فرمیندن، ونڄ اپݨے سردار، اپݨے حاکم کوں آکھ، علی پیا آہدے ہاویں دشمن، ڳالھ اڄ چنڳی کیتی ہئی۔ میں راضی ہاں، وچوں تہاݙے تے راضی ہاں۔ اللہ بانیان دے مرحومین دے درجات بلند کرے۔ اللہ تساں ساراں دے مرحومین دے درجات بلند کرے۔ اس مجلس دا ثواب بالخصوص جنہاں مرحومین دے ایصال ثواب دے واسطے صف عزا وچھائی ڳئی، انہاں دے نامۂ اعمال وچ درج فرمائے۔ جو جو شرعی نیک حاجات دل وچ رکھدے ہو، میں نہیں ڄاݨدا، او ذات توحید بہتر ڄاݨدی، اللہ ساراں دی مستجاب فرمائے۔ میں سمیت اللہ تساں ساراں کوں ایں سال کربلا شام دا زوار بݨائے۔ توجہ ہے میرے پاسے؟ دعا میں تہاݙے واسطے منگی ہے۔ علی بادشاہ کوں ملے پیغام۔ علی بادشاہ پیغام سݨ کے اپݨے خیمے دے ٻاہروں آ کھڑے۔ ہݨ تاریخ لکھدے، علی بادشاہ اپݨے خیمے دے ٻاہروں کھڑ کے اپݨے پتراں دے ناں ہک ہکل ماری۔ ہک ہکل مارݨ دی دیر ہئی۔ اڳلی سطر وچ جیں بندے تے علماں آل عباس دے گھر تے علم لڳا ہوئے، بندہ سر چاوے ݙیکھے میرے پاسے، یقین ہے محکم ہے، بندہ اڳلی سطر سݨ کے مجلس وچ حاضر ٻیٹھے تے چپ نہ رہسی۔ علی ہکل مارݨ دی دیر ہئی، علی دے 18 پتراں دی لڳی ہے قطار۔ ہݨ مالک اشتر روایت کریندا ہے، علی اپݨے 18 پتراں دے سامݨے ایویں سوہݨا آندا لڳدا ہے جیویں چودھویں دا چن ستاراں اچ سجدا ہے۔ چودھویں دا چن ستاراں اچ آسمان تے سوہݨا کھڑا لڳدا ہووے۔ اگر تساں پٹرول پمپ دی سطر کوں میں تبدیل کر کے آہداں، علی اپݨے 18 پتراں دے سامݨے ایویں سوہݨا آندا لڳدے جیویں کوئی نواب زادہ اپݨی جاگیر اچ آندا ٹردا ہووے۔ کیا بات ہے سئیں، تہاݙی زندگی ہووے، اللہ تہاݙے تے راضی رہوے، مالک تہاݙے رزق اچ وسعت تے برکت عطا فرماوے۔ 18 ٻچڑاں دی لڳی ہے قطار۔ علی بادشاہ پہلے پہلے جناب حسن دے سامݨے ہن۔ حسن اڳاں تے ودھن۔ بابا، اڄ میݙا دل ہے جو میدان میں ونڄاں۔ علی نے پتر کوں چایا، پتر دی پیشانی تے علی بوسہ ݙتے، بوسہ ݙے کے پئے فرمیندن، حسن بیٹا بھلاویں نہیں، یاد رکھیں، تیکوں میدان دو کیویں بھیڄاں؟ دنیا تے اڄ ݙینہہ تک او ماء ہی نہیں آئی جیڑھی آ کے پتر ڄاوے ول تیں حسن نال لڑاوے۔ کیا بات ہے جی۔ سلام ہے تہاکوں۔ او ماء نہیں جیڑھا پتر ڄا کے تے حسن دے نال آ لڑاوے۔ حسین اڳاں تے ودھن، فرمایا نہیں۔ اڳوں جناب حنفیہ دی واری ہے۔ جناب حنفیہ اڳاں تے ودھن۔ بابا اڄ میدان اچ میں ونڄاں۔ علی ݙیکھ کے پئے فرمیندن، حنفیہ توں انتظار کر، تیکوں میݙا 12واں ٻچڑا مہدی لڑیسی۔ کیا بات ہے بھائی، اللہ تساں ساراں کوں سلامت رکھے۔ پتراں دیاں واریاں مکدیاں آئیاں، اڳلی سطر تے نیاز حسین غور کرݨے۔ چاچا، پتراں دیاں واریاں مکدیاں آئیاں۔ شیعہ سنی صاحبان، علی اتھاں آ کھڑن جتھاں 11 سال دا عباس کھڑا ہئی۔ پتہ نہیں او کیڑھا بندہ ہے جیڑھا زمین مل کے ٻیٹھے مجلس حسین وچ۔ ہݨ اڳلی سطر وچ نیاز حسین جے ٻول سڳدے، زبان رکھدے تاں میں غریب دا ساتھ ضرور ݙیوے۔ شیعہ سنی صاحبان، جناب عباس دی آئی واری، جناب عباس اڳوں تے ودھن، آہدن، بابا اڄ میدان جنگ وچ میݙا دل ہے میں ونڄاں۔ علی بادشاہ ایویں دوڑن، پتر کوں چایا نے، ہاں دے نال لایا نے، پتر دی پیشانی تے بوسہ ݙے کے پئے فرمیندن، عباس، اڄ علی دا دل ہے میدان جنگ اچ توں ونڄ کے جنگ کر، تے میں علی تے مالک اشتر اچے جیہے ٹٻے تے کھڑ کے میں ݙیکھساں جو میدان جنگ اچ میں علی دی جوانی کیویں لڑدی ہے۔ میدان اچ میں علی دی تصویر کیویں لڑدی ہے۔ ہݨ مالک اشتر روایات کریندے۔ جݙاں عباس آکھے میں وینداں، علی پتر دے ہتھ اچ ہتھ پاتے۔ مالک اشتر روایت کریندے، عباس تے علی جناب عباس دے خیمے ٹرن۔ آہدن ٹر ڳئے، ونڄ کے عباس نے خیمے دے وچ شیعہ سنی او بابے گزارش کیتی، بابا میں لباس جنگ پاوݨے۔ ہݨ تاریخ والا لکھدا ہے، علی نے اپݨا لباس لہا کے عباس کوں پوایا۔ عباس دا لباس علی آپ پاتے۔ ہݨ مالک اشتر راوی ہے، آہدے جݙاں پیو تے پتر ہک ٻئے دا لباس وٹا کے، ہک ٻئے دے ہتھ اچ ہتھ پا کے خیمے توں ٻاہر نکلن، کہیں شامی کوں پتہ نہیں لڳا انہاں چوں عباس کیڑھا ہے، انہاں چوں علی کیڑھا ہے۔ کیا بات ہے۔ انہاں چوں عباس کیڑھا ہے، انہاں چوں علی کیڑھا ہے۔ علی نے ہکل ماری، عباس دا گھوڑا گھن آؤ۔ بادشاہ نے چا کے عباس کوں زین اچ ٻلہایا۔ فرمایا، یاد رکھ عباس، ݙو ڳالھیں کݙاہیں نہ بھلاویں۔ جیندے تے تلوار چلاویں، اوندے توں اڳلے تے نگاہ رکھیں۔ عباس، اڳلی ڳالھ کݙاہیں نہ پیا بھلیں۔ پہاڑ دنیا تے اپݨی جاہ چھوڑ ݙیون، علی دے پتر دے پیر نہ ہلن۔ دنیا دا پہاڑ اپݨی جاہ چھوڑ ݙے، تیݙے پیر نہ ہلن۔ جناب عباس میدان وچ آئے، مارے اپݨا پہلا پہلا پتر بھیڄے۔ جناب عباس دے مقابلے چ آئے۔ شیعہ سنی صاحبان، عباس دے مقابلے چ آئے۔ ہݨ تاریخ والا لکھدے، جناب عباس نے نہ ایندے تے تلوار چلائی ہے، نہ ایندے تے ہتھ دا وار کیتا۔ سمجھ آندی پئی ساری؟ او پچھلے سمجھ آندی پئی ہے؟ خوش ٻیٹھے وے؟ اللہ تساں ساراں تے راضی رہوے۔ نہ عباس تلوار چلائی ہے، نہ کوئی ٻیا وار کیتے۔ تاریخ والا لکھدے، جناب عباس نے ایندے کمر بند دی چھوٹی جئی انگل پا کے ایویں آسمان والے پاسے بھکا کے آکھے، ونڄ کملی ماں دا کملا پتر، توں آسمان توں تݙاں ولسیں جݙاں میݙے بابے علی دا سٹا ہویا خیبر دا دروازہ ولسی۔ وارے وارے نال پتر بھیڄیندا ہے، آخری سطر میݙے فضائل دی۔ وارے وارے نال پتر بھیڄیندا ہے، آخر تے ہک بچ ڳئے۔ اے آہدے کئی ہزار جوان نال کلھا لڑدے، میں آخر تے بھیڄیساں، ونڄ کے عباس دا مقابلہ کریسی۔ ہݨ تاریخ آلا لکھدے، مالک اشتر روایت کریندے، جݙاں اے آخری آئے نا، کئی ہزار جوان نال لڑدا ہئی۔ ہݨ بندہ ڄما شیعہ دے گھر ہووے، آیا مجلس وچ ٻیٹھا ہووے، ابتدائے مجلس ہووے، مجلس دا ماحول جنت توں گھٹ نہیں، تے بندہ زمین ول ونڄے، میں من ہی نہ سڳدا۔ جݙاں اے آیا تے عباس، میں تیرے نال مقابلہ کریساں، میں تیرے نال جنگ کریساں۔ ہݨ جناب عباس نہ ایندے تے تلوار چلائی ہے، نہ ایکوں آسمان والے پاسے پڳائے۔ تاریخ آلا لکھدے، جناب عباس دے کمر بند چوں پکڑ کے زمین تے سٹ چھوڑے۔ عباس زمین تے سٹ کے اپݨا سڄا پیر گھوڑے دی رکاب وچوں کڈھے، گھوڑے دی رکاب وچوں عباس نے پیر کڈھ کے ایکوں زمین تے مسل چھوڑے۔ ہکل مار کے علی دا پتر آہدے، او شامیو، ونڄو چھاݨ گھن آؤ، قیامت تک تساں ایں جھا دی مٹی چھݨیندے رہو۔ اگر تہاکوں تہاݙے جوان دے مچھر دے پر برابر ہݙی مل ڳئی، میں علی دا پتر ہی نہ ہاں۔ چادر لتھس غازی دے بعد، زیور پاتنس غازی دے بعد۔ میں لوکاں لڳدا بھراواں دیاں لاشاں توں انج جیویں لڳدی کجھ نہیں غازی دے بعد۔ پیکیاں ڳلیاں اچ پتھر چلے علی دی دھی غازی دے بعد۔ اللہ اکبر، اللہ اکبر، سید آپ دی قبول کرے۔ شام دے بازار اچ علی دی دھی کھڑی رہی غازی دے بعد۔ جے ہائے کر سڳدے تے صدر تے نیاز حسین ہائے ضرور کر چھوڑے۔ شام دے ٻاہروں ترائے ݙیہاڑے علی دی دھی سورج لہندے ݙٹھا، وت چڑھدے ݙٹھا غازی دے بعد۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، اللہ تیری عبادت قبول فرماوے۔ شیعہ سنی صاحبان، ہک روایت میرے سامݨے آ ڳئی ہے، میں پڑھݨا نہ چاہندا جو ہر بندہ اس طرح برداشت نہیں کر سکدا۔ چلو، منبر حسین میرے سامݨے آ ڳئی ہے، روایت نہ ہووے تاں آل محمد میری شفاعت نہ کرن۔ منبر حسین تے میرے ہتھ ہے۔ اڄ تک تساں ذاکرین علماء توں ایہو پچھݨا، ترائے ݙیہاڑے علی دی دھی شام دے ٻاہروں کھڑی رہی۔ ایہو کجھ تساں سݨے نا تے ذاکرین علماء وی ایہو کجھ پڑھے۔ میکوں منبر دی عظمت دی قسم ہے، تیݙے ݙر توں ذاکر علماء نہیں پڑھدے۔ جو پتہ نہیں کوئی بندہ برداشت نہ کر سڳے۔ میکوں منبر دی قسم ہے، ترائے ݙیہاڑے علی دی دھی کھڑی نہیں رہی۔ جے سچ پچھدے نا جو ایندے قرآن دا ورق دائیاں پترائیندیاں ہن، کݙاں ترائے ݙیہاڑے کھڑ سڳدی ہئی؟ تاریخ آلا لکھدا ہے، ترائے ݙیہاڑے باب الساعات دے در تے علی دی دھی ٻاہندی رہی ہے، وت اٹھدی رہی ہے، ٻاہندی رہی ہے، وت اٹھدی رہی ہے۔ اللہ اکبر۔ تے رو رو کے آہدی، حیا کرو، میݙے نال اکبر دی ماں ہے۔ واہ بھائی واہ، میݙے نال عباس دیاں دھیاں کہہ ݙن۔ میں نوکر، میں لکھ دفعہ پچھا، سید آپ دی دراز فرماوے۔ اللہ تساں ساریاں تے راضی رہے۔ دعا ہے مجلس دی ابتدا وچ میں منگی ہے، میرے بعد ذاکرین بھی منگسن۔ اور شیعہ سنی صاحبان آخر تک مومنین دعائیں ذاکراں دے ذمے لیندے رہسن۔ ذاکر تساں ساریاں دے حق وچ، بانیان دے حق وچ دعا کریندے رہسن۔ اکثر تساں مجلس وچ ݙٹھا ہوسی، سݨا ہوسی، مجلس وچ کوئی مومن اٹھ کے آکھسی، ذاکر صاحب دعا منگ، میرا پتر بیمار ہے۔ انہاں ترائے لفظاں کوں جھا ݙیوے ذہن وچ۔ نیاز حسین، اے لفظ تے ذہن وچ جھا ݙتے، اکھ ڄاݨے علی دی لٹی تے اجڑی ہوئی دھی ڄاݨے۔ کوئی آکھسی دعا منگ، میرا پتر امتحان ݙیندا پئے اوندی کامیابی واسطے۔ کوئی آکھسی دعا منگ، میرا پتر بیمار ہے۔ کوئی آکھسی دعا منگ، میرا پتر سفر ڳیا ہوئے۔ تساں اے وی سݨا ہوسی، اکثر پیو مجلس وچ کھڑ کے آہدا، ذاکر صاحب دعا منگ، میرا پتر قید اچ ہے۔ اے تک تساں سارے عزاداراں سݨے نا، ٻول کے جواب ݙیو آخر تک۔ اے تک تساں سارے عزاداراں سݨے۔ اگر اڳلی دعا کہیں عزادار سݨی ہووے تاں بے شک بندہ میرے سامݨے مجلس وچ کھڑ کے میکوں جواب ݙیوے۔ کوئی پیو آکھسی میرا پتر بیمار ہے، کوئی آکھسی میرا پتر سفر ڳیا ہوئے، کوئی آکھسی میرا پتر امتحان ݙیندا پئے، کوئی آکھسی میرا پتر بے گناہ قید ہے۔ کہیں عزادار سݨے جو کہیں پیو مجلس وچ کھڑ کے آکھا ہووے کہیں ذاکر کوں، ذاکر صاحب دعا منگ، میری دھی بے گناہ قید ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ سیدہ تیری ہائے قبول کرے، میں نوکر لکھ دفعہ آکھاں۔ چلو تساں ہائے کیتی ہے تاں میں کنجوسی نہ کراں، میکوں منبر دی قسم ہے، دنیا تے صرف بے گناہ قید تھئین تاں او ہن علی دیاں دھیاں۔ اللہ اکبر، اللہ اکبر۔ میرے حصے دے آنسو آ ڳئے۔ اللہ بانیان دے رزق دی وسعت تے برکت عطا فرماوے۔ سیدہ تساں ساراں دے مرحومین دے درجات بلند فرماوے۔ شام دا دربار، علی دیاں دھیاں، بدمعاش دی پیشی۔ پیشی میں اوندی آکھی جیندی ماں دا جنازہ ادھ راہ تے لچوائی۔ منبر تے کائنات دا فاسق تے فاجر ٻیٹھے۔ شیعہ سنی صاحبان، او سامݨے کھڑی ہے جیندا سورج توں پردہ ہا۔ میں ہک ہک لفظ سمجھا کے تے پڑھساں۔ ہک ݙو جملہ میں ٻئے مسائل بعد منبر اپݨے بھائی جان دے حوالے کراں۔ شام دا دربار، میں آکھیا۔ علی دیاں دھیاں بے حیا دی پیشی۔ مٹی تے ٻہہ کے رووݨ والے نہ رو۔ روندا بندہ اتنا ہے جتنا علی دی دھی چاہندی ہے۔ یزید حرامی تخت تے ٻیٹھے، غضنفر لعنت کرو ایں حرامی تے۔ ایں پہلا جام شراب دا منگائے۔ کتا ابن کتا شراب پیندا ٻیٹھے، ہسدا ٻیٹھے تے آہدا ٻیٹھے، ٻول اے میݙے نال نمازی دی بھیݨ۔ ہٹاؤ ضعیفاں کوں، میں علی دی دھی نال ٻولݨے۔ اڄاں یزید اے ڳل مکائی کوئی نہیں جو ایندے نال ہک بندہ ٻیٹھا، ایں سراں توں ݙیکھݨا شروع کیتے۔ شیعہ سنی صاحبان، پہلا سر ایں ݙٹھے سام تے شہزادہ علی اکبر دا۔ اے آہدے اے جوان ہے، کربلا دے میدان وچ لڑا ہوسی۔ شیعہ سنی صاحبان، ݙوجھا سر ایں ݙٹھے حسن دے یتیم دا۔ آہدے اے وی جوان ہے، کربلا دے میدان وچ لڑا ہوسی۔ مٹی تے ٻہہ کے رووݨ والے عزادار، میکوں تیݙی آندی ہنج دی قسم ہے، تریجھا سر ایں ݙٹھے سانگ تے حسین دے 6 ماہ دے اصغر دا۔ جیڑھا بندہ ہتھ رکھدا ہوئی سطر تے ماتم ضرور کر چھوڑے نیاز حسین۔ جیڑھا ایں تریجھا سر ݙٹھے نا، سپاہی دے پاسے ݙیکھ کے آہدے، سپاہی، پہلے ݙو سر ہن جوان، اے کربلا دے میدان لڑے ہوسن، انہاں کربلا جنگ کیتا ہوسی۔ کیا میں پچھ سڳداں، اے جیڑھا 6 ماہ دا سر سانگ تے، کیا اے ہی کربلا دے میدان وچ لڑے؟ رووݨ والے عزادارو، اڄاں سپاہی نہیں ٻولا جو حسین دے چھوٹے پتر دے لباں چ اے حرکت، ہکل مار کے پئے فرمیندن، بندۂ خدا میں لڑا نہیں، جے سچ پچھدے نا کربلا دے میدان میں ݙاݙی دے حق مہر وچوں 9 لکھ توں ہک گھٹ پاݨی دا منگے۔ اللہ اکبر، کربلا دا منظر بݨ ڳئے بھائی۔ پاݨی دے بدلے بے حیاواں مسلماناں میکوں تیر دا پاݨی پلائے۔ اے ہن ترے سر جیڑھے علماں آلِ عباس دے نوکر ٻیٹھن۔ چوتھا سر ایں ݙٹھے غضنفر، جیڑھا سانگ تے کوئی نہیں، سر ہئی گھوڑے دی گردن نال۔ اے دوڑ پئے، سپاہی دے پاسے ݙیکھ کے آہدے، سپاہی، سارے سر تساں چائے ہوئن سانگاں تے، ہک سر ہے گھوڑے دی گردن وچ۔ کیا میں پچھ سڳداں تساں ایں سر کوں سانگ تے کیوں نہیں چایا؟ سپاہی آہدے، جے سچ پچھدا ہے نا، اساں ایکوں کئی دفعہ سانگ تے چایا ہے، لیکن سر سانگ تے کھڑا نہیں۔ ماتمی عزادار، ہتھ تیرا پاݨی ماتم واسطے ایں سطر تے ماتم نیاز حسین ضرور کر چھوڑے۔ اے آہدے کیوں نہیں کھڑا؟ اے آہدے جگر تے ہتھ رکھ کے سݨ، اساں کئی دفعہ بازار وچ ایں سر کوں سانگ تے چا کے بلند کیتے، لیکن سر جھڑ پئے۔ اے آہدے کیوں جھڑ پئے؟ اے آہدے جے سچ پچھدے نا، جݙاں اساں ایکوں چا کے بازار وچ بلند کیتے نا، جیوں اے سر بلند تھئے تے بازار وچ ݙٹھے نس بھیݨیں دے کھلے ہوئے وال۔ اللہ اکبر، اللہ اکبر، ماتم سیدہ تیرا قبول فرماوے۔ آہدے بھیݨاں دے کھلے ہوئے وال سانگ تے ݙیکھ کے سر زمین تے جھڑ پوندا ہئی تے کٹیے گردن وچوں ہکو ویݨ آندا ہئی، بھیݨ بھراواں دی چپ میکوں کھا ڳئی۔ میں آہدا تریاں، میکوں ہک حملے دی اجازت ݙے چا، نہ تیݙا سر سانگ تے ہوسی، نہ تیݙی بھیݨ دی چادر لاہسی۔ میں نوکر لڳدا پیا۔ ختم میݙے حصے دی مجلس۔ 2 توں 3 منٹ دا جملہ باقی۔ ممبر اپݨے بھائی جان دے حوالے کراں۔ شیعہ سنی صاحبان، یزید منگائے اتنی دیر وچ ݙوجھا جام شراب دا۔ ݙوجھا جام شراب دا منگوایا سی۔ اے اڳلا جملہ ذاکرین ٻہوں گھٹ پڑھدے ممبر تے۔ شیعہ سنی صاحبان، یزید دے نال ہک غیر مسلم ناصر ناں دا گویا عیسیٰ منگوایا ہئی۔ ایں آکھیا ہئی توں گویا ہیں تے میݙے مہمان آوݨ، میں خوشی کریساں۔ جݙاں توں گاݨا وڄیسیں نا، او نمازی دی بھیݨ ہے، اوکوں تکلیف تھیسی، میں خوش تھیساں۔ اے ٻہوں گھٹ پڑھدے ذاکرین ممبر تے سطراں۔ شیعہ سنی صاحبان، ناصر نال آ ٻیٹھے۔ تیں میکوں سݙوایا ہئی، میݙے مہمان آوݨن۔ یزید کمینہ، میکوں ݙس سڳدیں تیݙے او مہمان کیڑھے ہن جنہاں دی خاطر تیں میکوں سݙوائے؟ رووݨ والے عزادارو، جݙاں ناصر سوال کیتے نا، تیݙے او مہمان کتھن؟ اللہ لعنت کرے یزید تے، ایں حرامی ایویں ہتھ ودھائے، ٻئے پاسے نور دے پردے اچ علی دی دھی کھڑی ہئی نا، ایویں نوری قنات دو میں ایویں آہدا رہنا، ہتھ ودھا کے کتا آہدا کھڑے، ناصر، اے جیڑھیاں بیبیاں رسیاں اچ قید کھڑیاں نے، میݙیاں مہمان ہن۔ واہ بھئی واہ، اللہ تیرا ماتم قبول کرے، سیدہ تہاݙی جوانی سلامت رکھے۔ جݙاں ناصر ہتھ ودھائے نا، علی دی دھی ٻول پئی تے ݙیکھ کے آہدی، ناصر، او یزید ہئی، او ہتھ ودھائے، او لعنتی ہئی، میں نہ ٻولی۔ توں عیسائی ہاویں، تیں عیسائی ہو کے میݙے پاسے ہتھ ودھائے، میں علی دی دھی بد دعا پئی کرینی ہاں، ناصر، تیݙا ایہو ہتھ کٹیج پووے جیڑھا میں بتول دی دھی دو ودھایا ہئی۔ اللہ تیرا ماتم قبول کرے، سیدہ تیرے آنسو قبول فرماوے، میں نوکراں لکھ دفعہ کہاں۔ مٹی تے ٻہہ کے رووݨ والے عزادارو، جݙاں لفظ بتول ہے نا، اے عیسائی ہئی بھائی جان۔ بتول دا لفظ سݨے تڑپ ڳئے، سپاہی دو دوڑے۔ آہدے اللہ واسطے ݙس، اے آہدی میں بتول دی دھی ہاں۔ دنیا تے گزریاں صرف ݙو بتولاں۔ میکوں ݙس سڳدیں اے کیڑھی بتول دی دھی ہے جیڑھی آہدے ناصر تیݙا ہتھ کٹیج پووے؟ سپاہی دے پاسے ݙیکھ کے آہدے جگر تے ہتھ رکھ، جے سچ پچھدیں نا، اے مباہلے آلے محمد آلی بتول دی دھی ہے۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، اللہ مان سیدہ تیرا ماتم قبول کرے۔ جیڑھا محمد دی دھی دا ناں ہے نا، تڑپے ناصر۔ آہدے میں عیسائی ہاں، ایندی ماں دی عظمت کوں میں ڄاݨنا، اے ہے سچی ماں دی دھی۔ ایندی ماں دا اساں موبالے اچ عیسائیاں احترام کیتا ہئی۔ آہدے ایندی ماں دی صداقت تے عظمت کوں میں ڄاݨدا۔ ایندی زبان اچوں لفظ نکلے تے تیݙا ہتھ کٹیج پووے۔ آہدے ایندی زبان اچوں نکلے ہوئے لفظ میں خالی نہ ولا سڳدا، او سچی ماں دی دھی ہے۔ مٹی تے ٻہہ کے رووݨ والے عزیزو، شاگرد کوں آہدے جلدی کر، میݙے نال ڄل، میکوں بازار شام اچ کہیں قصائی دی دکان تے گھن ڄل۔ شیعہ سنی صاحبان، پوری مجلس اچ میں تیݙی منت نہیں کیتی۔ حسین دا سب توں چھوٹا جیڑھا ذاکر ہاں، ابتدائے مجلس ایں سطر تے ہنج نہ آوے تاں ہائے ضرور کر چھوڑے۔ نیاز حسین شام دے بازار اچ آ کھڑے، قصائی دی دکان تے کھڑ کے آہدے جلدی کر، میݙا ہتھ کٹ۔ قصائی آہدے یار توں صاحب جوہر ہیں، توں کوئی ہیں، اگر میں تیݙا ہتھ کٹینا نا تیݙا جوہر مک ویسی۔ ناصر ایندے پاسے ݙیکھ کے آہدے زیادہ وضاحت نہ کر، ایں ہتھ ٻہوں وݙا جرم کیتا ہے۔ آہدے یار ݙس تیݙے ہتھ کیڑھا جرم کیتا ہے؟ ناصر ایویں ݙوہاں ہتھاں نال منہ تے ماتم کیتا ہے۔ آہدے جے سچ پچھدیں نا، اڄ ایں ہتھ دی گستاخی دی وجہ توں دشمن دے شہر اچ کھڑ کے، شرابیاں دے ہجوم اچ کھڑ کے، بھرا دے قاتلاں دے وچ کھڑ کے، 9 لکھ دے ہجوم اچ اڄ او میݙے نال ٻولی ہے جیڑھی پوری زندگی علی دے بابے نال ہی اوکھا ٻولیندی ہئی۔ واہ بھئی واہ، اللہ تہاݙی قبول فرماوے۔ ہتھ کٹوایس چاچا۔ کٹا ہویا، میں نوکر لڳدا پیا، کٹا ہویا ہتھ ݙتا شاگرد دے ہتھاں تے۔ آہدے او جیڑھی سچی بی بی کھڑی ہے نا، جݙاں میں دربار اچ پہنچاں، او نوری قنات دے ٻاہروں، او بی بی دے قدماں اچ میݙا کٹا ہویا ہتھ سٹ چھوڑے۔ میں کروݨ والا دارو ہنج تیݙے وس دی نہیں، ہائے تاں تیݙے وس دی نہیں۔ پہلا ویݨ ایندے تے اتنی ہائے کرے، نال والا عزادار تیݙی ہائے دا گواہ بݨ پووے۔ سوہݨے مکان ݙے ٻیٹھے ہو، شیعہ سنی صاحبان، شاگرد چائے ہتھ، اڳوں ناصر روندا ہویا ٹر پئے، پچھوں شاگرد روندا ہویا ٹر پئے۔ دربار شام اچ ناصر دا پہلا قدم ہے، علی دی دھی ایویں مجبور گردن پچھاں تے پھیری ہے تے رو رو کے کھڑی آہدی، ناصر ہتھ کیوں کٹا ہے؟ رووݨ آلیو، ناصر آہدے بی بی توں سچی ماں دی دھی ہے، میں تیݙا فرمان پورا کر آیاں۔ ماتم کر نیاز حسین، تیرے مذہب وچ ماتم جائز ہے۔ ماتمیو، جݙاں سچی ماں دا لفظ آئے، 72 دی ماتم دار ترائے دفعہ ٻیٹھی ہے، ول اٹھی ہے۔ او مٹی تے ٻہہ کے رووݨ آلیو، ٻہوݨ تے اٹھݨ دے بعد علی دی دھی ناصر دو نہیں ݙٹھا۔ میکوں مجلس دی قسم ہے، بی بی اوں پاسے ݙٹھے جیں پاسے بھرا دے سارا نشان کھڑی ہئی۔ ماتم کر نیاز حسین، تیرے مذہب وچ ماتم جائز ہے۔ میں نوکر لڳدا فادر ہاں، سید آدر ماتم قبول کرے۔ ماتمیو، بی بی ناصر دو نہیں ݙٹھا، بھرا دے سارا نشان دو ݙٹھے۔ رو رو کے بی بی آہدی، حسین توں تاں ڄاݨدیں، توں تاں ہر ڳل دا گواہ ہے۔ حسین کربلا توں کوفہ، کوفہ توں شام، شام دے دربار۔ حسین ایں تک 9 لکھ چوں میکوں کہیں نہیں آکھا جو توں سچی ماں دی دھی ہے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، سیدہ تیری ہائے قبول فرماوے۔ بی بی آہدی دشمن دا شہر ہے، میری ماں دی سچائی بیان کیتی اس۔ حسین توں سارے راہ ݙیہدا ہیں، کربلا توں شام تک میکوں پتھر مریندے ہن، میکوں باغی دی بھیݨ سݙیندے ہن۔ بی بی آہدی حسین دشمن دے شہر وچ میری ماں دی عزت ݙسی اس، جلدی کر ناصر دا ہتھ ٹھیک کر۔ او مٹی تے ٻہہ کے رووݨ والے غریب کربلا سانگ دے رلن، ہکل مار کے آہدن بھیݨ میݙے ہتھ نال کوئی نہیں، توں رسیاں والے ہتھ ودھا۔ غریب آہدے میݙا سر لوکیں عزت ہے۔ غریب آہدے میں نیزے دے چن تے رو کے دعا منگداں، توں رسیاں والے ہتھ ودھا کے آمین آکھ۔ او مٹی تے ٻہہ کے رووݨ والے غریب سانگ تے دعا منگی۔ علی دی دھی مجبور ہتھ ودھا کے آمین آکھی اے۔ اڄاں تیݙی میری عالیہ سائیں دی دعا مکی کوئی نہیں جو ناصر دا ہتھ ٹھیک ہویا۔ او رووݨ والے جݙاں ہتھ ٹھیک ہووݨ دی دیر ہئی جو دوڑے علی دی دھی دو، او کمبدا ہویا ہتھ ودھائس، رو رو کے آہدا کھڑے میکوں خبر نہ ہئی توں عالیہ ہے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، اللہ مان سیدہ تیرا ماتم قبول کرے۔ رو رو کے آہدا میکوں خبر نہ ہئی توں عالیہ ہے، تیݙیاں لاعلمی وچ بھلے۔ رو رو کے آہدا کھڑے میکوں کم ظرفی مجبور کیتے، ڳیاں گستاخی تے تلے۔ او ماتم کرݨ والے ناصر ݙوہاں ہتھاں نال ماتم کیتے۔ رو رو کے آہدا کھڑے پچھݨا ایہو کجھ چاہنا، ہاوی کیا مجبوری جیڑھی گھن آئی ہے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ، سیدہ تیرا ماتم کون قبول کرے۔ مک ڳئی میݙے عشق دی مجلس۔ او ماتمیو، جݙاں ناصر دا ہتھ ٹھیک ہوئے، جݙاں درباریاں حسین دا سانگ تے معجزہ ݙٹھے، لوک آہدن، یزید، اللہ تیݙے تے لعنت کرے، توں آہدا ہیں میں باغی مرائے، اے باغی نہیں ہے تاں تیں نمازی مرائے۔ جیڑھا سانگ تے معجزے کھڑا ݙکھیندے، اے کوئی باغی نہیں ہے تاں نمازی ہے۔ او لوکاں جݙاں لعنت کیتی ہے، یزید آہدے لوک میݙے مخالف پئے ہوندن، میݙے تے لعنت پئے کردن۔ آہدے کوئی ایہو جیہاں کم کراں جو حسین دا معجزہ لوکاں کوں بھل ونڄے۔ او ماتمیو، ایں سڄے کھٻے ݙٹھے، او سڄے کھٻے ݙیکھ کے کتا آہدے جلدی کر مؤذن اذان ݙے۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، اللہ میݙا بوسہ قبول کر۔ ماتمیو، جݙاں ہی آکھے مؤذن اذان ݙے، 15 مؤذن کٹھے اٹھن۔ اڄ وی دربار شام وچ تساں ݙٹھا ہوسی، ہک ݙو نہیں، 15 بندے کٹھے اذاناں ݙیندن۔ جݙاں اذاناں دا شور ودھے، علی دی دھی چپ کر کے سݨدی رہی ہے۔ او ماتمیو، جݙاں مؤذن آکھے، اشہد ان محمدا رسول اللہ۔ او ماتمیو، جݙاں محمد دا نام آیا، علی دی دھی رسیاں اچ تڑپی ہے۔ ہکل مار کے آہدے، کتا توں جو آہدا اذان ݙے، اللہ دے ناں تے ݙس، اے جیندا ناں اذان اچ آئے، اے محمد میݙے نانے یا تیݙا؟ اللہ تیݙا ماتم قبول کرے۔ او ماتمیو، یزید آہدے میں باغی مرایا، علی دی دھی رسیاں اچ تڑپی ہے۔